عرشاں والے رب نے اعلان فرمایا، دنیا کائنات والیو، جیڑھی جماعت دے ہو، جیڑھے مسلک دے ہو، جیڑھے عقیدے دے ہو، جیڑھے منہج دے ہو، جیجھی شکل دے ہو، جیجھی ٻولی دے ہو، جیڑھی قوم دے ہو، اے آمنہ دا لال ہے، اے عبداللہ دا چن ہے، اے شفیع المذنبین ہے، اے رحمت للعالمین ہے، اے سید الانبیاء والمرسلین ہے، اے ختم نبوت دا تاجور تے تاجدار ہے، اے ساری کائنات دا نواب ہے، ساری کائنات کے زیادہ میں اللہ کوں محبوب ہے۔ انہاں دے نال ایویں محبت نہیں کرنی جیویں آپس وچ کریندے ہو۔ یا اللہ ݙساویں ہا، اے جامعہ رحمانیہ ملتان وچ آوݨ والے تیݙے کے پچھݨا چاہندن، کیویں پیار کرݨا چاہیدا ہے؟ اللہ فرمیندے، ایویں پیار پا مصطفیٰ نال، جیویں میں عرشاں والے رب نے پیار کیتے۔ اچی آکھو، سارے آکھو، جیڑھے ناراض تھئے ٻیٹھے او وی آکھ چھوڑو، نعرہ نہیں مارݨا۔ ہاں جی، چلو جی۔ تے اوں غریب دی حوصلہ افزائی کرو، آکھو اللہ اکبر۔ بس مہربانی، ہݨ ایکوں چپ ݙیواؤ نال والے۔ توجہ میری طرف کرݨی ہے، کیویں پیار کرݨے؟ ہر کہیں دا اپݨا انداز ہے، ہر کہیں دا اپݨا اظہار ہے۔ کوئی کیویں آہدے، کوئی کیویں آہدے، کوئی کیویں آہدے، کوئی کیویں آہدے۔ اللہ فرمیندے، میں محبتاں کیتن اپݨے پیغمبر دے نال۔ توجہ میری طرف راہوے ذرا، میں تاکہ وقت تے بات ختم کراں۔ میں اللہ نے پیار کیتے اپݨے نبی نال۔ اللہ، تیݙا انداز کیا ہئی محبت دا، تیݙا انداز کیا ہئی پیار دا۔ ہݨ میری طرف توجہ کریں ذرا۔ اللہ فرمیندے، مکے دے کافر تے مشرک امام کائنات کے پہنچ ڳئے تے آ کر کے آکھݨ لڳے، اللہ دے پیغمبر، سچا نبی ہیں، سچا رسول ہیں، سچا پیغمبر ہیں، آسمان دے چندر دی طرف اشارہ کر تے چندر ٹکڑے کر ݙکھا، سچا ہیں تے ٹکڑے کر ݙکھا۔ اللہ پاک، ول کیا ہویا؟ اللہ نے فرمایا، وت ساݙیاں نظراں پیغمبر تے ہن، ساݙیاں محبتاں پیغمبراں دے نال ہن، ساݙا تعلق پیغمبر دے نال آ، ساݙی یاری پیغمبر دے نال آئی۔ اساں چھڑے دعوے کائنا کیتے ہن، محبت وی کیتی سے تے محبت دا حق ادا وی کیتے سے تے محبت کر کے ݙکھائی سے۔ مکے دے کافر آئے ٻیٹھے ہن، ٹھٹھا مذاق مخول ٻیٹھے کریندے ہن۔ اللہ دا پیغمبر آ، جے سچا رسول ہیں اللہ دا، سچا نمائندہ ہیں اللہ دا، سچا نبی ہیں اللہ دے نبیاں دی جماعت دے وچوں، تے چندر ٹکڑے کر کے ݙکھا۔ آمنہ دے لال اداس ہو ڳئے، چندر کتھاں تے میں کتھاں؟ 500 سال دے فاصلے تے کھڑا ہویا ہے، بھلا چندر بے جان ہے، چندر کوں کیا دید کہ میں کون ہاں؟ اشارہ وی کراں، چندر ٹکڑے وی نہ ہووے، ہو سڳدے دنیا کائنات میݙے پچھوں ٹھٹھا چا بݨاوے۔ آمنہ دے لال اداس ہو ڳئے، آمنہ دے لال مونجھے ہو ڳئے۔ عرشاں والے رب نے اعلان فرمائے، او ساری کائنات دا سردارا، ساݙے ہنجے اداس تھیوݨ دی لوڑ نہیں، ساݙے ہنجے مونجھے تھیوݨ دی لوڑ نہیں۔ یا تاں تیرے نال محبتاں نہ کروں ہا، یا تاں تیرے نال یاری نہ لاؤں ہا، یا تاں تیرے نال تعلق نہ بݨاؤں ہا، یا تاں تیرے نال پیار نہ کروں ہا۔ اے ہو نہیں سڳدا۔ ہک پاسے چندر ہووے، ٻئے پاسے تہاݙا چہرہ انور ہووے۔ چندر تہاݙے چہرے توں قربان، چندر تہاݙے بھرم توں قربان، چندر تہاݙے شرم توں قربان، چندر تہاݙی عزت تے وقار توں قربان ہے۔ اے میرا پیغمبر، اداس نہ ہو، مونجھا نہ ہو۔ ہݨے ݙیکھ میں کریندا کیا۔ اساں فیصلہ کر گھدے سے، اشارہ کرݨا تہاݙی ذمہ داری ہے، انگلی کھڑی کرݨا تہاݙی ذمہ داری ہے، چندر ٹکڑے کر ݙیوݨا اساݙی ذمہ داری ہے۔ کائنات آلیں کوں مسئلہ سمجھاوݨا چاہواں، میرے نبی نال پیار اونویں پاؤ جیویں میں عرشاں والے رب نے پاتے۔ ایݙے ݙیکھو، میرے نبی سئیں اشارہ فرمائے، چندر ٹکڑے تھی ڳئے، اقتربت الساعة وانشق القمر۔ ایݙے ݙیکھو ذرا، چندر ٹکڑے تھی ڳئے، دنیا حیران ہے، یا اللہ کیوں کیتے، چندر دا کیا قصور آ؟ اللہ فرمیندے، میری ساری کائنات قربان محمد دی عزت توں، میری ساری کائنات قربان میرے محمد کریم دے شرف توں، میری ساری دنیا قربان۔ اتھے رک ذرا ہک منٹ، میرے جملے سݨو ذرا، ادب احترام نال گزارش کرینداں۔ اللہ فرمیندے، میں رب نے پیار کیتے اپݨے پیغمبر نال، میں اللہ نے اپݨے پیغمبر دے پیار دی خاطر اپݨا چندر ٹکڑے کر ݙتے۔ تساں پیار دے دعوے کریندے ہو، تساں پیار اچ آ کے ریڑھیاں سجیندے ہو، تساں پیار اچ آ کے ڳلیاں سجیندے ہو، تساں پیار اچ آ کے ٹرالیاں بھریندے ہو۔ میں اللہ دا پیار ہے، میں اللہ کریم نے اپݨے محبوب دی خاطر چندر ٹکڑے کر ݙتے۔ ثابت کرو، تساں میرے نبی دے پیار دی خاطر کݙیں رسماں وی ٹکڑے ٹکڑے کیتن یا کائنا؟ تساں کݙیں اپݨی ضد وی ذبح کیتی ہے یا کائنا؟ کݙیں تساں اپݨا تکبر وی ملیا میٹ کیتے یا کائنا؟ تساں ڳلیاں سجائن، دل نہیں سجایا، ریڑھے سجائن، چہرہ نہیں سجایا، اپݨے گھر سجائن، اپݨا عمل نہیں سجایا۔ تہاݙی محبت دے دعوے جھوٹے ہن۔ میں اللہ نے پیار کیتے، ہک پاسے میرا محبوب آ، ٻئے پاسے چندر آ، ہک پاسے آسماناں دا چندر آ، ٻئے پاسے ساری کائنات دا چندر آ۔ چندر دے ٹکڑے کرݨا گوارا کر ݙتے، پر محمد دا لحاظ برقرار کر چھوڑے۔ اچی آکھو سبحان اللہ۔ سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، ہمارے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ۔ سوائے ابلیس کے اس جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں۔ کیہو جیہاں باتاں کریندے ہو، کیہو جیہاں باتاں کریندے ہو؟ اگر اے فرض ہے تے قرآن دی آیت ثابت کرو، اگر اے واجب ہے تے نبی کریم دا فرمان ثابت کرو، اگر اے سنت مؤکدہ ہے، امام کائنات دا عمل ثابت کرو، دلیل وی کوئی نہیں۔ اپݨی اپݨی محبت دا اظہار کریندے ہو، جلوس کڈھݨا تاں گوارا کیتے وے، لیکن گھر وچوں بے پردگی کڈھݨا، ختم کرݨا گوارا نہیں کیتی۔ جلوس کڈھݨا گوارا کیتے وے، ناپ تول دی کمی کوں کڈھݨا گوارا نہیں کیتا۔ جلوس کڈھݨا گوارا کیتے وے، لیکن بے غیرتی تے بے حیائی کوں کڈھݨا گوارا نہیں کیتا۔ ایکوں پیار نہیں آہدے ہوندے، ایکوں محبت نہیں آہدے ہوندے۔ یا اللہ، محبت دا انداز کیا ہے؟ اللہ فرمیندے، اینجھی محبت بݨا، ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو۔ اینجھا پیار پا، اینجھی محبت پا۔ محبت دا معنی ہی اتباع ہوندے، محبت دا معنی ہی پیروی ہوندے، محبت دا معنی ہی آکھݨ منݨ ہوندے۔ اللہ فرمیندے، اساں اپݨے پیارے دے پیار اچ آ کے اساں چندر ٹکڑے کر ݙتا، تساں اڄ تک اپݨیاں رسماں ٹکڑے ٹکڑے نہیں کیتا۔ اڳلی بات سݨ ذرا، اللہ دے پیغمبر دے دل خیال آئے، قبلہ تبدیل ہو ونڄے ہا۔ تھکے تے نہیں ٻیٹھے؟ میں سپیڈ لائی پیاں جو ٹائم which پہنچاں۔ توجہ ہے انشاءاللہ، علماء موجود ہیں۔ جید علماء دی گفتگو سݨ چکے ہو، مزید انشاءاللہ امید ہے صبح تک تاں ٻیٹھے رہسو نا۔ نبی نال پیار کرݨا یا نہیں کرݨا؟ اچا اچا اچا۔ محبت کرݨی ہے یا نہیں کرݨی؟ نبی دے دل اچ خیال آئے، کیا؟ قبلہ تبدیل ہووے، بیت اللہ قبلہ بݨ ونڄے ہا، بیت المقدس دے بجائے۔ ݙیکھو میݙو ذرا، ݙیکھو میݙو ذرا، قبلہ تبدیل ہو ونڄے۔ اللہ ول کیا ہویا، ذرا حال ݙیویں۔ اللہ نے فرمایا، میرا نبی دل دل اچ، دل دل اچ، دل دل اچ خیال رکھی رہ ڳئے، زبان تے آنݨ گوارا نہیں سی کیتا، ساݙی شان دے احترام اچ۔ ساݙی شان دے احترام اچ جو اللہ دا قانون ہے، میں ہݨ کیویں بات کراں؟ اللہ دے پاک پیغمبر چھڑا ایویں ݙیہدے رہ ڳئے، ݙیہدے رہ ڳئے، ݙیہدے رہ ڳئے، آسماناں دی طرف چہرہ پھریندے رہ ڳئے تے ول زمین تے اپݨا چہرہ مڑیندے رہ ڳئے۔ اللہ پاک دا ول کیا ہویا؟ اللہ کریم نے فرمایا، آؤ تہاکوں میں ݙساں اپݨی محبت دا انداز، آؤ تہاکوں میں ݙساں میں اللہ کریم نے کیویں پیار کیتے آمنہ دے لال نال۔ اپݨے اپݨے پیار اندر وی جھانکو، میں اللہ دے پیار دا انداز وی چیک کرو تے وزن کرو۔ اللہ پاک دا کیویں پیار کیتے۔ اللہ کریم نے فرمایا، میرا نبی اپݨا چہرہ انور آسماناں دو کریندا ہا تے ول تلے ݙیہدا ہا۔ میں اللہ کریم نے اعلان فرمایا، اساں فیصلہ فیصلہ کر چھوڑیے سے، اوئے پیغمبرا، تیرے پیار دی خاطر، تیری خوشی دی خاطر، تیری یاری دی خاطر، تیری محبت دی خاطر، تیرے تعلق دی خاطر، تیری رضا دی خاطر، ساݙا قانون تبدیل ہوندے تے ہووݨ ݙے، پر تیرے دل دی رائے کوں اساں پچھتیں کوئی نہیں ولاوݨا۔ ٹھیک ہے، ساݙا قانون تبدیل ہوندے، بیت المقدس دے بجائے بیت اللہ قبلہ بݨ ونڄے، لیکن سݨ، اساں فیصلہ کر ݙتے سے۔ قد نری تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا، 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 فول وجہک شطر المسجد الحرام۔ اچی آکھو سبحان اللہ۔ اساں تہاݙا چہرہ ݙیکھ کے، اساں تہاݙا چہرہ ݙیکھ کے قانون تبدیل کر ݙتے۔ کیڑھا امتی ہے جیڑھا نبی دے چہرے کوں ݙیکھ کے اپݨے چہرے دی، آکھ ݙیواں؟ نمی آہدا۔ اپݨے چہرے دی حالت تبدیل کرے نبی دا چہرہ ݙیکھ کے؟ ہے کوئی بھریے مجمعے اچ؟ کائے نا۔ اساں تے چھڑے جھنڈیاں لاوݨ والے مولوی صاحب۔ بادشاہت ساݙے ذمے تے جاناں کٹاوݨ تہاݙے ذمے۔ نبی دے ناں تے کھا پی سڳدے ہو، نعرے لا سڳدے ہو، حرمت رسول پہ چٹا کوڑ ہے۔ چٹا، قسم چواؤ میرے کے۔ حرمت رسول، سگریٹ دی ڈبی قربان نہیں تھیندی ملک صاحب کے، اے جان قربان کریندے۔ شکل تے ݙیکھ ذرا ایندی۔ اے ناپ تول اچ کمی نہیں چھوڑ سڳدے، اے حرمت رسول تے جان قربان کریندے۔ اے اپݨی دھی بھیݨ دا حق نہیں ݙے سڳدے، اے حرمت رسول تے جان قربان کریندے۔ اے جݙاں جھوٹ وی ہوندے بھلا۔ اوئے کوئی لوڑ نہیں جان قربان کرݨ دی، اوئے صرف رسماں قربان چا کرو، کوئی لوڑ نہیں جان قربان کرݨ دی، صرف اپݨے دل دے برے ارادے قربان چا کرو، آباء و اجداد دیاں بدعتاں تے شرک دے سارے معاملات قربان چا کرو، محبت دا حق ادا تھی پوسی۔ اللہ فرمیندے، میں چندر ٹکڑے کر چھوڑیا، نبی کوں خالی نمی ولایا، حتیٰ کہ میں قبلہ تبدیل کر ݙتے، نبی کوں خالی نمی ولایا۔ ایویں محبت پا جیویں میں اللہ نے اپݨے مصطفیٰ نال محبت کیتی ہے۔ کریندے ہو محبت؟ اچا جواب ݙیو، کریندے ہو؟ اللہ فرمیندے، ایویں محبت کر جیویں میں کیتی ہے۔ جیویں، ٻولو، میں کیتی ہے۔ یا اللہ، کیویں کیتی؟ اللہ فرمیندے، ایݙے ݙیکھیں ذرا، محبوب کوں کوئی بندہ ستاوے تے کون حرکت اچ آندے؟ محب۔ تے محب دا پہلا دعویٰ ایہو ہوندے محبوب نال، آپاں ہیں، گھاٹا وادھا ہیں۔ او بعد اچ ڳالھ ہے جو نیڑے کوئی نہ لڳے۔ پہلے پہلے دوستی دا آغاز ہی جملے کے تھیندے، گھبراوݨا نہیں، آپاں ہیں، کشے دی لوڑ ہووی آہدے نے۔ گھاٹا وادھا تھیوے یار، لبھدے ہی نہیں۔ اللہ فرمیندے، میرے نبی پاک کوں جئیں جئیں ستائے، جئیں جئیں تکلیف ݙتی ہے، میں اللہ دی محبت اتنا ہئی، میں قرآن نازل کر کر کے اپݨے نبی کوں تسلیاں ݙیندا رہ ڳیا۔ اچی آکھ سبحان اللہ۔ ہک واری زور دا آکھو سبحان اللہ۔ اے میری محبت دا اندازہ۔ میرے نبی سئیں اپݨے ہتھیں تے پتر ابراہیم چاتی کھڑن، وفات پا ڳئے۔ چاچی ام جمیل اروا آ ڳئی ہے، اوں آکھیا، ان محمدا قد ابتر۔ بھتریجا، بس، خلاص۔ باپ دا ناں زندہ رہندے بیٹے دے ناں تے۔ پتر ای نہیں رہیا تے ابا کݙوں آیا؟ ہمیشہ باپ دا ناں بیٹے دے نام تے زندہ رہندے۔ اوئے بیٹیاں تے شادی تھیوݨ دے بعد اپݨی نسبت خاوند دے نال کر ݙیندن۔ تیݙا پتر نہیں رہیا، ہکو بیٹا ہا، چلیا ڳئے۔ ایݙے ݙیکھیں ذرا۔ میرے نبی سئیں رو پئے۔ اللہ تیرے کے پچھݨا چاہندن، رو پئے؟ اے جیݙا صبر دا پہاڑ، رو پئے؟ ہاں، ہاں، رو پئے۔ اللہ دی قسم ہے، بندوقاں نہیں رویندیاں، تلواراں نہیں رویندیاں، چھریاں، چاقو، تیر نہیں رویندے۔ بندہ جلے زبان توں نشتر چلاوے تے زبان توں جملے الاوے تے طعنے مارے، اللہ دی قسم ہے، وݙے وݙے صابری رو پوندے رہندن۔ تلوار دا، کلاشن دا، بندوق دا، پستول دا ݙتا ہویا زخم جلدی چھٹ سڳدے، ختم ہو سڳدے۔ زبان دا ݙتا ہویا زخم قبر تک نہیں چھٹدا، قبر اچ ہی نال ہوندے۔ ایں واسطے آکھیا ڳئے، پہلے تولو پھر ٻولو، ٻولو، پہلے تولو پھر ٻولو۔ نبی سئیں دے اکھاں وچوں آنسو آ ڳئے، اللہ دے نبی روندے ٻیٹھے ہن۔ پہلی وجہ اے ہئی جو کاش میݙی اماں آمنہ زندہ ہووے ہا تے اڄ چاچی میکوں طعنے نہ مارے ہا۔ تے ݙوجھی وجہ اے ہئی، ہو سڳدے جیویں چاچی آہدی ویندی ہے، متاں ایویں ٹھیک ہووے، اللہ متاں میݙا ناں مٹا ݙیوے۔ اللہ کریم نے فرمائے، روئے زمین تے میݙا پیغمبر جیڑھے ویلے رووے ہا، میں اللہ کریم دی ذات گوارا نہ کریندا ہامی، کیونکہ میݙا محبوب ہئی، ساری کائنات کے زیادہ پیارا ہئی۔ میݙا نبی رووے ہا، میں اللہ کریم گوارا نہ کریندا ہم۔ اللہ دے نبی پریشان ہوئے ٻیٹھن، ہݨ یار کیا بݨسی؟ ناں تاں واقعہ ختم ہو ڳیا۔ حضرت جبریل کوں اللہ نے آواز ݙتی، میݙا جبریل، جی رب جلیل، ونڄ جلدی کر، میݙا پیغمبر زمین تے اداس ہووے، وت اساں عرش تے گوارا نہیں کریندے۔ ونڄ میݙے پیغمبر کوں آکھ، شالا جڳ جیوے میݙا پیغمبر، شالا ہسدا رہوے میݙا پیغمبر، تیݙے پر انوار چہرے تے آنسو آون، میں اللہ کریم کے گوارا نہیں ہو سڳدا۔ اے میݙا نبی، روندا کیڑھے پاسوں ہئیں؟ چاچی دے طعنے کوں روندا پئیں جو تیݙا ناں مٹ ویسی۔ ہݨ ساݙا اعلان وی سݨ، انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک ہو الابتر، ان شانئک ہو الابتر۔ اے آہدی ہئی، ان محمدا قد ابتر۔ میں اللہ اعلان پیا کرینداں، ان شانئک ہو الابتر۔ اے مٹ ویسن، انہاں دے ناں مٹ ویسن، انہاں دے قبیلے مٹ ویسن، انہاں دی شہرت مٹ ویسی، انہاں دی چودراہٹ مٹ ویسی، انہاں دیاں ذاتاں مٹ ویسن، انہاں دے معاملات مٹ ویسن۔ میݙا پیغمبر گھبراوݨا نہیں، تیݙا ذکر تے اساں بلند کر ݙیوݨے، اساں تیݙا ذکر تے اچا کر ݙیوݨے۔ اے میݙا پیغمبر آ، عالم ارواح اچ تیݙا ذکر، عالم دنیا اچ تیݙا ذکر، عالم برزخ اچ تیݙا ذکر، عالم محشر اچ تیݙا ذکر، نباتات دے عالم اچ تیݙا ذکر، حیوانات دے عالم اچ تیݙا ذکر، جمادات دے عالم اچ تیݙا ذکر۔ اے میݙا پیغمبر، جے تک میں خدا دی خدائی دا ذکر رہݨے، او تک تیں مصطفیٰ دی مصطفائی دا ذکر رہݨے۔ انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک ہو الابتر۔ اللہ فرمیندے، محبت ایویں کر جیویں میں اللہ نے کیتی ہے۔ اللہ محبت، اتباع، اطاعت، احترام نصیب کرے۔ وما علینا الا البلاغ۔ اب حمد و نعت کے لیے تشریف لاتے ہیں جامعہ ہذا کے متعلم محترم جناب قاری محمد عرفان مجاہد۔ تیرے نام توں شروع کیتی اے ڳل مولا، او تیرے نام توں شروع کیتی اے ڳل مولا، تیرے ہتھ وچ عزتاں ساریاں نے، تیرے آسرے تے تیری سونہہ ربا، بنا پرائیں اݙاریاں ماریاں نے۔ تے بنا جھاڳ دے دُدھ نہیں ڄم سکیا، اساں کوششاں کیتیاں ساریاں نے۔ تے جنہاں مولا تیرا دروازہ چھڈ دتا، انہاں جتیاں بازیاں ہاریاں نے۔ تے مولا بڑا غفور رحیم ہے توں، تے رحم کردا ذرا نہ اکنا اے۔ نافرمانیاں تیریاں اسیں کردے، پر توں رحمت دی نظر نال تکنا اے۔ کیوں نہ کہندا جاواں، کہنا پئے گا۔ خدا دنیا بݨائی اے، اوہدی بادشاہی اے۔ خدا دنیا بݨائی اے، اوہدی بادشاہی اے۔ میں اپݨے عیباں دی چادر اوہدے سامݨے وچھائی اے۔ خدا دنیا بݨائی اے اوندی بادشاہی اے، خدا دنیا بݨائی اے اوندی بادشاہی اے۔ اوہی یوسف نوں کڈھ کھوہ چوں، اوہی یوسف نوں کڈھ کھوہ چوں بازاراں وچ پچاوندا اے۔ اوہی یوسف نوں کڈھ کھوہ چوں بازاراں وچ پچاوندا اے، تے پھر خود ہی عطا کر کے، تے پھر خود ہی عطا کردا مصر دی بادشاہی اے۔ خدا دنیا بݨائی اے اوندی بادشاہی اے، خدا دنیا بݨائی اے اوندی بادشاہی اے۔ میں اپݨے عیباں دی چادر اوندے سامݨے وچھائی اے۔ خدا دنیا بݨائی اے اوندی بادشاہی اے۔ میرے آقا بدر اندر جدوں رب توں دعا کیتی، میرے آقا بدر اندر جدوں رب توں دعا کیتی، ہزاراں نوریاں دی فوج، ہزاراں نوریاں دی فوج آسماناں توں آئی اے۔ خدا دنیا بݨائی اے اوندی بادشاہی اے، خدا دنیا بݨائی اے اوندی بادشاہی اے۔ میں اپݨے عیباں دی چادر اوندے سامݨے وچھائی اے۔ خدا دنیا بݨائی اے اوندی بادشاہی اے۔ السلام علیکم۔